زہر دے ٹیکے پاکستان وچ لڳدے پئن، ہوشیار تھی ونڄو۔ او جیڑھے زہر دے ٹیکے ہن، انہیں دا ناں ہے HPV، مطلب کہ اے ساکوں کینسر دی بیماری کولوں بچیسی۔ او جیڑھے لڳسن ٹیکے، او وی صرف اور صرف نکڑیاں نکڑیاں چھوہریں کوں، جنہیں دی عمر ہوسی 9 توں 14 سال دے درمیان، انہیں کوں 18 توں 22 سپٹمبر دے دوران سکولیں دے وچ ہک ہک ڈوز لئی ویسی۔ لہذا اے کوئی وی کائنی کہ تہاݙے ٻالیں کوں کینسر کولوں بچیسی، حتیٰ کہ اے جیڑھی ویکسینیشن کریندے پئن، اے صرف اور صرف آبادی کوں کنٹرول کرݨ کیتے کریندے پئن۔ کݙاہیں وی کافر مسلمانیں دا دوست نہیں تھی سڳدا۔ اے جیڑھی ویکسینیشن ہے بھئی، اے سئیں بل گیٹس عطیہ کیتی ہے سارے پاکستان۔ پاکستان وچ کھاوݨ دی روٹی کائنی، عوام بکھ کولوں مردی پئی ہے تے توں ویکسینیشن عطیہ کیتی آ۔ لہذا اے اپݨے ٻالیں کوں نہ ݙیوائے، نہ لوائے، نہ انہیں کوں 18 توں 22 ستمبر دے درمیان اپݨے نکڑیاں نکڑیاں چھوہریں کوں، جنہیں دی عمر 9 توں 14 سال ہے، انہیں کوں تساں سکول نہ بھیڄائے۔ اگر سکول بھیڄیسو تے اے انہیں کوں ویکسینیشن لا ݙیسن، آوݨ والے دور وچ ولا انہیں کوں مسئلے پیش تھیسن۔